Гуфтанӣ ҳастам, имсаҳар дар намози бомдод чанд нафар ҷавонае буд, ки онҳоро ман нашинохтам. Хаёл кардам намоз мехонанд ва мераванд, аммо вақте ки меҳмонхона баромадам, онҷо буданд ҷавонои зебои симои солеҳ доштагӣ. Пурсидам, ки шумо аз куҷо ҳастед? Гуфтанд, ҳазрати, шумо аз Хуросон мешин, аз Қурғонтепа. Сони яке аз онҳо бо як дили шикаста ва бо қалби маҳзун гуфт, ки ҳазрати, ман аввал як илтимосе дорам ва баъд дуо аз шумо мехоҳам. Илтимоси ман ҳамин аст, ки падари ман моҳи мубораки Рамазон рӯза мегирад ва намоз мехонад, аммо дар ғайри Рамазон дигар намоз намехонад. Ба хотири инки намоз намехонад, модарам бо ӯ қаҳрист ва модарам гуфтааст, ки то агар намозатро нахонӣ, ман ба ту ҳамхобагӣ намекунам ва дар ҷойгоҳи ту хоб намеравам. Модарам ин суолро ба шумо равон кард, ки оё ман дар пешгоҳи Худо ба хотири ин шавҳарам гунаҳгор мешавам ё не? Вақте ки ин ҷавони суҳбат мекард, аллакай да гулу гулу гирья ӯро гулугир мекард. Яъне маълум буд, ки ӯ барои модараш ва падараш дилаш месӯзад, ки дуо кунед, Худованда, падари мо мана аҳли намоз кунад ва аз ҳамин хиҷолат моро халос гардонад. Иншоаллоҳ, умед дорам, ин ҷавон, ки номаш Муҳаммадуллоҳ будааст, валлоҳу аълам, ҳам ту буд, ки ба хотири падар аз ин роҳи дур инҷо омаданд, умед дорам, ки дуои мо ва дуои ин ҷавони солеҳ барои падараш иҷобат мешавад ва падари ӯ аҳли намоз мешавад. Аз ин минбари Расули Акрам ман ба аввалан ба модари ин ҷавон, ки ба хотири ба роҳи саодат раҳнамоӣ кардани шавҳари худ ин тасмим гирифтааст, табрик мегӯям. Модарҷон, Худованд шуморо тани сиҳат диҳад, Худованд шуморо дар ин имонтон истодагирӣ насиб кунад ва ҳамроҳи Фотима ва Оиша ва Осия Худованд шуморо дар ҷаннат ҷо диҳад. Ба сабаби он ки чанд рӯзе бо шавҳарат ба хотири намоз қаҳрӣ ҳастед, шумо дар инҷо гунаҳгор намешавед. Шумо ӯро мулоим фаҳмондан гиред, иншоаллоҳ вай бо насиҳати шумо, бо илтимоси шумо намозхон мешавад. Ман ба ин мӯйсафед, хуб, хоҳ аз мо калон аст ва хоҳ ҳамсоли мост, хитоб мекунам: бародари азиз, ин модар ва ин писар барои шумо меҳрубон ҳастанд, дӯстанд. Дӯсти ҳақиқии шумо инҳо ҳастанд, ки мехоҳанд шуморо аз дӯзах наҷот диҳанд, мехоҳанд шуморо аз азоби қабр наҷот диҳанд, мехоҳанд шуморо аз хиҷолати пешгоҳи Худо наҷот диҳанд. Бародари азиз, намоз фақат дар як моҳи мубораки Рамазон фарз нест. Намоз ибодат аст, ки аз рӯзи булуғ, 12 солагит, то омадани марг, ғарғараи ҷон дар гулӯ, фарз аст. واعبد ربك حتى يأتيك اليقين. Бинобар вақте ки ту Рамазон дар намоз мехонӣ, 11 моҳи дигар намоз тарк мекунӣ, ту бандаи Рамазон ҳастӣ, на бандаи Худо. Ту ошиқи Рамазон ҳастӣ, на ошиқи Худо. Худованд бандааш дӯст медорад, ки ӯро дӯст дорад, на Рамазона. Худованд бандааш фардо дохили беҳишташ мекунад, ки аз амри ӯ пайрав бошад, на ба хотири хиҷолати мардум, ки ҳама дар Рамазон масҷидӣ мешаванд, қатишон масҷид мераваду ғайри Рамазон роҳи масҷид тарк мекунад. Худо аз ин ту банда безор аст. Азизи ман, мӯйсафед бошӣ ё ҳамсоли ман бошӣ, бидон, ки пайғамбари Худо чӣ мегӯянд: من ترك صلاة العصر فقد وتر بأهله وماله. رواه البخاري. کسی اگر نماز عصر همین روز قضا کند، نخواند، برای او آنچنان مصیبتی وزنین است که گویا اینکه فرزنداش وفات کرده باشد، گویا اینکه مالهاش تلف شده باشد. فقط به خاطر یک نماز عصر که مصیبت فرزند و مال چی بزرگ است، پیغمبر به او برابر کردن. وای به حال تو، عزیز من، که در یک روز پنج نماز قضا میکنی. خداوند برای بی نمازها در قبر مار را مسلط کرده است. که او با دم خود بالای سری تو میزند، 70 گز در زمین فرو میروی. باز میکشه میبراره، میگوید این به خاطر آن است که بامداد نخواندی. باز میزند، با فرو میروی. باز میگه این به خاطر آن است تو پیشین نخواندی. برای 5 نماز این 5 عذاب هر روز در قبر است، پیش از آن که با روز قیامت چه روزی دهشتناک است. حضرت علی رضی الله تعالی عنه را پرسیدند که یا علی، حکم شخصی که نماز نمیخواند چیست؟ حضرت فرمودند من لم یصلی فهو کافر. نماز نمیخواند و کافر است. شقیق ابن عبدالله میگویند وكان أصحاب رسول الله صلى الله عليه وسلم لا يرى شيئا من الأعمال تركه كفر غير الصلاة. اصحاب پیغمبر هیچ گناه وزنینتر مثل نماز نمیدانستند. کسی که نماز نمیخواند اصحاب پیغمبر همه او حکم به کفر میکردند. دادر عزیز، اگر از من کلام باشه اکای عزیز به جان جبر نکن. این همسرت والله برای تو مشفق و غمخوار است، این فرزند برای تو غمخوار است. من گمان میکنم که این فرزند تو محمد الله ابراهیم است و تو آذر. چگونه ابراهیم برای آذر مهربانی کرد، دلسوزی کرد، نصیحت کرد، اما مع الاسف خداوند در ازل او را مقدر نکرده بود، از تو کافر مرد. دعا میکنم که تو از آذر نباشی، تو هدایت یابی، به این نصیحت فرزندات اهل نماز شوی. ببین مولانای روم چی میگوید؟ به تو میگم برادر عزیز، مع الاسف نام شما را من نپرسیدم، لیکن امید دارم این نوار میبرد این جوان خوب به شما نشان میده. نه خفه نشو، والله من برای تو دوستم دادر عزیز. برادر عزیز گوش کن مولانای روم چی میگوید؟ جد تو آدم بهشتش جای بود. میدانی آدم کی بود؟ آدم انسان بود که خداوند با دست خود او را نقاشی کرد، او را آفرید، او را زیبا کرد، او را جان دماند، او را در بستانسرای جنتش جای راحت برد قرار داد. آدم جد تو آدم بهشتش جای بود، قدسیان کردند و بهر او سجود. تمام ملائکه های مقرب درگاه الهی که خیلی مقام بلند دارند، به خاطر احترام آدم اجرای امر خدا کردن و سجده کردن. مقام او رو بین، تو فرزند همون آدم هستی. قدسیان کردند و بهر او سجود، یک گناه ناکرده گفتندش تمام، مذنبی مذنب برو بیرون خرام. یک گناه نه، همون گناه هم نکرده بود. خداوند گفت که آدم جنت همه در اختیار توست، راحت کن، اما همین درخت نزدیک نشو. یا الله، مع الاسف شیطان کار خودش کرد، مثل که برای این پدر عزیز شیطان کارش کرده ایستاده است. شیطان کار خودش کرد، آدم به همون درخت نزدیک شد، فرمان خدا را خیال کرد که این تأکیدی نیست. مثل که اکثر مسلمان ها نماز نمیخوانند، خیال میکنند که نماز مهم نیست، دل ما مهم است، دل ما پاکیزه باشد شد. روحکتان سیاه کرده بگو دلاتان. دل در اسلام قدر ندارد. نزدیک او درخت شد. وقتی که به او درخت نزدیک شد، هوی هم به وسوسه شیطان، همون شیطانی که تو برادر عزیز فریب داد ایستاده است. چه گفت؟ فلما ذاق الشجره بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. وقتی که به او درخت نزدیک شد با حوا دست چانده گرفته بودن، حالا شاید ناخورده بودن، پروردگار فرمان داد تمام لباسهای جنت از بدن آدم و حوا ریخت. آدم و حوا لچ مادرزاد شدن، شرمنده شدن. اثر گناه رو دیدی؟ شرمنده شدن، لچ مادرزاد از خجالت و شرمندگی در پیشگاه خدا برگی درخت‌ها رو گرفتن و در شرمگاهاش هم موندن که ما از خجالت نرهایی یابیم. خداوند خطاب کرد آدم شرمنده، کجا میگریزی؟ کجا پنهان میشوی؟ من به تو نگفته بودم شیطان دشمنی توست، گپی او رو نگیر؟ من به تو نگفته بودم که شیطان های انسانی و جنی دشمنان شما هستند؟ ای بندگان من، برای دموکرات ها نروه، برای کمونیست ها نروه، برای قرآن و محمد روه. نگفته بودم؟ من نگفتم شیطان به شما دشمنی آشکاراست؟ اکنون دیدی دشمنیشه؟ آدم برای یک سال، برای یک کمبودی از جنت بیرون شد، از رحمت خدا دور شد. 40 سال آدم اشک ریخت، 40 سال بیابان به بیابان ناله کرد، طواف میکرد. بعد از 40 سال ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. بعد از 40 سال حبیب دلها محمد شفیع کرد، به خاطر گناهاش خدا با گناهش گذشته توبهش قبول کرد. ببین، برای یک خاطری امر خدا رو ترک. تو عزیز من در یک روز 5 بار امر خدا رو ترک میکنی. در نماز بامداد که شد صبح، خدا به تو فرمان میته بنده من خیر نماز خوان. وقتی نماز پیشین درآمد باز علاهده فرمان میته بنده من خیر پیشین خوان. نماز عصر وقتش درآمد با فرمان از بالای عرش صادر میشود بنده من نماز عصر خوان. شام شد با فرمان صادر می شود، خفتن شد با فرمان صادر. 5 بار در یک روز خدا برای بندگانش فرمان میده نماز خوان. کسانی که نماز نمیخوانند 5 بار فرمان خدای خدا، فرمان مربی خدا، فرمان آفریدگار خدا اطاعت نمیکنند، قبول ندارند. این حالشان چیست؟ یک فرمان رئیس جمهور اجرا نکنند، همش خواب نمیبرد. رئیس های ناحیه و چسکوایا و این و یه شب و روز میجمند. 5 بار فرمان میته خدایی که گیت را به خاک یکسان کرد. 5 بار فرمان میته خدایی که اروپا را در زیر برف غوطانید. بنده هاش نماز نمیخوانند، با میگه ما بنده خداییم. چی میگوید؟ عزیز من شما رو توجه دارم. من خداوند شما را شاید به این صحبت من دلتان ملایم کند و ترس خدای قهار در دلت پیدا کند. اهل نماز شوی. جد تو آدم بهشتش جای بود، قدسیان کردند و بهر او سجود. یک گناه نه کرده گفتندش تمام، مذنبی مذنب برو بیرون خرام. یک گناه تو در یک روز 5 گناه میکنی. با این گناه هم گناه های هزل نیست. والله کسی یک نماز ترک میکنه قصداً نمیخوانه، برابر زنا کردن است، برابر آدم کشتن است. یک گناه ناکرده گفتندش تمام، مذنبی مذنب برو بیرون خرام. تو گمان داری که با چندین گناه، ببین اینقدر گناه هر روز، چقدر نافرمانی خداست. تو گمان داری که با چندین گناه داخلی جنت شوی ای روسیا. الان فرصت داری برادر عزیز، تو خدای مهربان داری که به تو خطاب دارد، تو رو فریاد کرد ایستاده است. اعوذ بالله من الشیطان الرجیم و توبوا الی الله جمیعا ایها المؤمنون. ای مؤمن گمراه، ای مؤمن فریب خورده، ای مؤمن در دام شیطان افتیده، ای مؤمن که هوا و هوس و امید تو رو فریب کرده است، بیا بیا پیش من، بیا بیا توبه کن، من توبه تو رو قبول بکنم. الان خدا تو رو خطاب داره، بیا الان بعد از نوار تماشا کردم، والله توبه کن. خدایا گم هم به جانم جبر کردم، خدایا من دیگر نمازام قضا نمی کنم، خدایا این جسد ناتوان من طاقت عذاب تو ندارد، هزاران توبه کردم. رو به مسجد بیار، رو به نماز بیار، والله خدا گناه تو میگذرد، والله خدا تو رو مانند نو از مادر تولد کردگی بار این گناهات همش میگذرد، به شرطی که توبه نصوح کن. یا ایها الذین آمنوا توبوا الى الله توبة نصوحا. محمد الله دادر عزیز، خداوند شما را عمر پربرکت یاد، فرزند خوب صالح برای پدر و مادر شوی. خوب اگر مبادام پدرت با وجود این نصیحت ها را تماشا کردن و شنیدن باز هم نماز نخواند، من از شما قطع مادرت التماس میکنم او را حرمت کنی، او رو عزتش به جا بیاره، او رو کلوچاش پیش پامون، او رو پدرجان گفته خطاب کن، هر خدمت فرمد اجرا کن، زیرا خدا به شما سپارش داده است و صاحبهما فی الدنیا معروفا. برای پدر و مادر اگر چی کافرم باشد شما خدمت خوب کنید. دعا کنیم پروردگارا به خاطر این دادر عزیز ما که برای پدرش التماس دعا و هدایت کردین، خداوند این دادر عزیز ما را همراه با برادراش و رفیقاش تنی صحت عمر دراز و رزق فراخ نصیب کنه. خدایا دعای مای گناهگارا و این جوانای زیبای ملائکه صفته فرشته خور، خدایا در حق این پدری به نماز اجابت کن. تو مقلب القلوبی، تو هزاران هزاران کافرا را در اروپا خدایا با دعوت به اسلام مشرفشان کردی، دل این بنده هم محبت نماز و مسجد در دلش بیدار گردان. آمین یا رب العالمین.